کونین دی مسکان بھلیسی، مخدوم کونین دی مسکان بھلیسی، مخدوم کونین دی مسکان بھلیسی۔ پچھلے ہݨ تک داد نہیں ݙتی، ہݨ او شعر پڑھدا جیندے اتے داد ملسی۔ اڄ رات کوں دنیا تے میݙا پیر آیا، اڄ رات کوں دنیا تے میݙا پیر آیا، باطل کوں مٹاوݨ کیتے شبیر آیا، باطل کوں مٹاوݨ کیتے شبیر آیا۔ ایں واسطے اڄ عرش رحمان ٻلیسی۔ سر جی، جیڑھے شعر کوں بیس بݨا کے، بنیاد بݨا کے میکوں میڈل ملیا ہے، او شعر پیا پڑھدا، پتہ نہیں اوں رات میں کتنی دفعہ پڑھیا، میں پیا پڑھدا، اڄ نانے نواسے دی ملاقات وی تھیسی، اڄ نانے نواسے دی ملاقات وی تھیسی، اڄ نانے نواسے دی ملاقات وی تھیسی۔ توحید دے عنوان تے ڳل بات وی تھیسی۔ قاری صاحب، تساں صرف عوامی قصیدہ خوان نہیں وے، تساں ادبی رنگ ہی تہاݙے وچ۔ بڑا عوامی پڑھنا پوندے۔ ہاں، داد نہیں ملدی نا۔ داد نہیں ملدی۔ ہاں۔ یہ سارے رنگ دعوت نہ تھی سکدا۔ سر، اب ٹائم ختم ہو گیا۔ سر، اب ٹائم ختم ہو گیا۔ مٹھو۔ سر جی، سر جی، یہ جشن، میں تہاکوں پہلے اٹھیندے ݙسیا ہے، میں کہ جشن والے قصیدے ٻئے ہوندن، میڈل والے قصیدے ٻئے ہوندن۔ اے جیڑھے لوگ آندن نا، اے سمݨ نہیں آندے، سمݨ۔ انہاں دا مطلب ہے کہ اساں کوں جیڑھا نا ذاکر جیڑھا نا ایویں چا چا کے رکھے۔ ہور ڳل کوئی نہیں۔ ذرا ایک میں کرسپی ڳالھ کریساں، اے مجمع چھت نہ لڳے۔ اے ݙیکھو۔ حیدری! بھلا ہݨ ذاکری کوں میں نہیں سمجھدا تاں کون سمجھدے؟ میرا پیو ذاکر، میرا ݙاݙا ذاکر، میرے ٹبراں دے ٹبر ذاکر۔ تے ݙینہہ اچ بندہ ترے چار مجلساں پڑھے، ذاکری جھامرے کوں میں نہیں سمجھدا۔ میں دنیا دے جتھے ہی ونڄاں، میرے پاس طریقہ ہے، میں پیا پڑھدا، اڄ نانے نواسے دی ملاقات وی تھیسی، توحید دے عنوان تے ڳل بات وی تھیسی، توحید دے عنوان تے ڳل بات وی تھیسی۔ قرآن دے سینے اتے قرآن ٻلیسی۔ حیدری! بہرحال انہاں دے اوداد۔ قرآن دے سینے اتے قرآن ٻلیسی۔ ہک شعر میں پڑھدا، شاعراں واسطے پڑھدا۔ پنی ہوئی خیرات ہے مولا توں۔ ہر قسم دا قصیدہ لکھ کے میں پڑھے۔ میکوں 22، 23 سال تھی ڳئے، بلکہ زیادہ۔ میں اپݨے بابے کوں قصیدے لکھ کے ݙتے۔ میکوں جھامرے والے سید دی قسم۔ سر جی، میں شعر تہاݙے واسطے پڑھدا، میں جیڑھے پاسے مرضی، اے شعر میں امام حسین دی، اے اڄ اے ممبر دی قسم ہے، میں کوٹلے حاجی شاہی نہیں پڑھا۔ جیڑھا تہاکوں سݨویندا پیاں، اڄ رات خوشی عالم اسلام کوں ملسی، اڄ رات خوشی عالم اسلام کوں ملسی، اڄ رات خوشی عالم اسلام کوں ملسی۔ توحید دا انعام الف لام کوں ملسی۔ کتھاں ونڄ پڑھاں؟ ہر جگہ تے پڑھ نہیں سڳدا۔ کیکوں پتہ ہے الف لام کیکوں آہدے؟ سر نوکر ہاں۔ یس۔ حیدری، حیدری، بڑی مہربانی۔ اڄ رات خوشی عالم اسلام کوں ملسی، توحید دا انعام الف لام کوں ملسی۔ اڄ رات کوں ول رحمت یزدان ٻلیسی۔ حیدری، حیدری، اڄ رات رات کوں ول رحمت یزداں ٻلھیسی، اڄ رات کوں ول رحمت یزداں ٻلھیسی۔ قائم میرا سردار ایں جشن دا بانی۔ سر جی، سر جی، سر جی، ایں جشن دے بانی سید ہن، ایویں ڳالھ ہے نا؟ لیکن او وی ہن، لیکن اصل بانی کون ہے؟ قائم میرا سردار ہے ایں جشن دا بانی، قائم میرا سردار ہے ایں جشن دا بانی۔ اڄ دنیا تے آیا ہے نبی پاک دا جانی۔ اڄ دنیا تے آیا ہے نبی پاک دا جانی۔ اڄ کعبے دی چھت تے میرا سلطان ٻلھیسی۔ حیدری۔ اچھا، ایندے میں 22 شعر آکھن۔ کتنے؟ 22 شعر میں ایں قصیدے دے آکھن۔ اور شاعری دے اصول دے مطابق قصیدے دے کم از کم 17 شعر ہووݨے چاہیدے، زیادہ توں زیادہ 40 ہووݨے چاہیدے، کیونکہ قصیدہ چھوٹا نہیں ہوندا۔ میں او ذاکر نہیں جیڑھا ݙوجھے مصرعے تے آکھاں، میرا ہݨ آخری شعر ہے۔ سر جی شعر سݨائے، میں پیا پڑھدا، ہر دور دے زین عباس، مولا دا ملک زین عباس، ملک ساجد حسین رکن صاحب دا بیٹا، ہونہار اور بہترین ذاکر۔ میں اوں رات آکھیا، میں کہ گھبراؤ نہیں شیعو، اڄ امام حسین دی آمد دی رات ہے، اور میں پڑھساں، ہر دور دے مہربان دی اڄ آخری رات ہے۔ ہر دور دے شیطان دی اڄ آخری رات ہے۔ بے دین دی اڄ موت سامان ٻلھیسی۔